السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسو۔ اللہ تہاکوں خوش رکھے ساراں کوں۔ میری ویڈیو پوری ݙیہدے وے، شکریہ سارے دوستاں دا۔ تے اڄ تہاݙے کیتے میں ہک آفر گھن کے آیا، بڑے مزے دی آفر ہے پئی، سوکھی ہے پئی۔ تے آفر میݙی ہے پئی سوکھی سوکھی، سارے دوستاں کوں آسی۔ تے یار میں ترائے چیزاں دا ناں گھنݨا، میݙے سوال ہن ترائے، تے تساں جواب ݙیوݨا ہے۔ جیڑھے بھائی وی جواب ݙے ݙتا کمنٹ تے صحیح، ترائے چیزاں دا ناں ݙس ݙتا، ترائے چیزاں دا میں ناں گھنساں آپ۔ ترائے چیزاں دا جیڑھے بھائی ݙس ݙتا، کیڑھے حصے اچ گھناں، یا ایں ویڈیو اچ گھنساں، کیا پتہ ایں حصے اچ گھناں، اڳاں گھناں، پچھاں گھناں، ناں ضرور گھنساں۔ جیڑھے بھائی وی پوری ویڈیو ݙیکھ گھدی تاں اوکوں سمجھ لڳ ویسی، او جواب وی صحیح ݙیسی۔ جیڑھے وی بھائی ایں ترائے چیزاں دا جواب ݙے ݙتا، اوندے ول پیسوں، بھائی کمنٹ صحیح انہاں چیزاں دا ناں ݙس ݙتا، اوندے ول پیسوں، اوندے ناں، ساریاں دے ناں دی بھائی پرچی پیسوں، پرچیاں پیسوں ہک ڈبے اچ۔ بھائی جیڑھے جیڑھے بھائی ݙیسن نا بھائی صحیح جواب انہاں ڳالھیں میݙیاں دا، جیڑھے میں سوال کریساں، تے انہاں دے ناں دیاں ول پرچیاں پیسوں۔ جیڑھے وی بھائی دی پرچی نکل آئی نا، اوندی I D V mention کریساں، سکرین شاٹ وی لیساں۔ تے تہاکوں پتہ میݙے جیڑھے فالوور ہن، لائک فالوور ہن، میݙی ویڈیو ٹردیاں کھڑیاں ہن، اے تہاݙے کاݨی آ سڳدن۔ تے میں پرچیاں پیساں، ول تہاݙے سکرین شاٹ وی لیساں تے I D V mention کریساں تے ویڈیو بݨیساں لازمی۔ جیڑھے وی بھائی صحیح ناں ݙس ݙتا۔ ایں ویڈیو دے وچ میں ناں گھنݨا ہے ترائے چیزاں دا۔ تے کیا پتہ ایں حصے اچ گھناں، اڳلے حصے اچ گھناں، کیڑھی جاہ تے گھناں، گھنساں ناں لازمی۔ تے ویڈیو پوری ݙکھائے ول سارے بھائی، ہک جیڑھے بھائی دی پرچی نکل آئی، او ول اوں بھائی کوں سپورٹ کرائے۔ اے اڄ دی ݙیہاڑے ویڈیو چڑھ ویسی، راتی، رات ہی پئی ہے بھائی، دھمی کوں ول شام ویلے اساں پرچیاں پیسوں۔ تے ہک چیز دا میں ناں ہݨ گھندا پیاں، مرغی۔ باقی ناں ہݨ میں جیلے گھنساں، اڳاں گھناں، پچھاں، اڳلے حصے اچ گھناں ناں، یا ایں حصے اچ گھن چھوڑاں، جیڑھی جاہ تے وی گھنساں۔ تساں ویڈیو پوری ݙیکھݨی ہے، سپورٹ ہی کرݨی ہے۔ تے سارے دوست سپورٹ کریندے پئے، ساݙیاں ویڈیو صحیح ٹردیاں کھڑیاں۔ اللہ دا شکر ہے، اپݨے یار خرچہ پورا کریسوں، اپݨی ویل چیئر گھنسوں۔ جے شے ساکوں ضرورت ہوسی، کہیں کول پیسے نہ منگݨے پوسن، تے اپݨی اساں چیز گھن گھنسوں۔ تے میں آکھیا اڄ دوستاں کیتے آفر گھن ونڄاں، سارے دوست ݙیہدے ہیں کیڑھے دوست دا ناں نکلدا، اوندے کیتے ویڈیو ضرور بݨیسوں تے اوندی I D V mention کریسوں۔ تے باقی اوندا سکرین شاٹ وی لیسوں I D دا۔ تے سارے دوست ویڈیو جیڑھا دوست پوری ݙیکھسی نا، اوہیں کوں کوئی سمجھ لڳسی بھئی اے ترائے چیزاں اے ݙسی ہن۔ تے او آلا کریسی اپݨا بھئی نمبر لا ویسی۔ تریجے ترائے میں ݙو چیزاں دا ناں ݙسݨا، ڄݨ ہک دا ݙسامی۔ تے اوہی ݙسینے ہیں۔ ݙوجھی وے پئی تتر۔ اے ہک چیز دا ٻئی دا ناں آ ڳیا، باقی ہک رہندا وے، ویڈیو پوری لازمی ݙکھائے۔ اوئے ہوئے۔ بس یار ٻیٹھے ہیں تے میں آکھیا چلو ہک ویڈیو چلو دوستاں نال بݨا گھناں۔ کیا کروں ٻیا؟ کرے ونڄ تاں نہیں سڳدا، تائیں ٻہہ کے میں آکھیا آفر کر ݙینے ہیں دوستاں کوں۔ ݙیہدے ہیں کیڑھا نمبر لیندن ول۔ اچھا دوستو، بھئی ہک اے ڳالھ ہے یار، میں جیلے نا ویڈیو بݨاواں نا، تے میݙا زور دا الاواں چا تے ہاں ایویں ݙکھݨ پئے ویندے۔ میں آکھیا چلو ہولے ہولے الا گھنے، آپے دوستاں کوں سمجھ آ ویسی۔ ٻیٹھے ہاسے آئے ہیں تے سبزی ہے، ٻیٹھے ہاسے، میں آکھیا دوستاں کوں اڄ آفر کر ݙینے ہیں، کیا یاد کریسن ساݙے جیندے۔ تے آفر یار اڳلی ݙو ڳالھیں میں ݙس چکاں، جیڑھا وی دوست ویڈیو پوری ݙیسی، ڳالھیں ایݙیاں اوکھیاں کائنی، جواب جو ݙیوݨے، جیڑھے وی بھائی جواب ݙیسن چا ایݙے اوکھیاں، ویڈیو پوری ݙیکھسن تاں انہاں جواب میری ڳالھیں سݨ گھنسن، جیڑھی میں چیزاں دا ناں ݙسیساں او وی سݨ گھنسن، جو ویڈیو پوری ݙیکھسن۔ جنہاں ویڈیو نہ ݙٹھی او تاں ول سمجھو رہ ڳئے۔ جیڑھا وی بھائی ویڈیو ݙیہدا ٻیٹھا ہے، پوری ݙیکھسو تاں تہاکوں میرے چیزاں دا ناں گھنساں جیڑھے سمجھ لڳ ویسی۔ باقی یار سپورٹ کریسو۔ کوئی اڄ میݙی یار ٻہوں طبیعت خراب، میری ویڈیو بݨاوݨ تے اکا موڈ ہی کون ہئی۔ میں ایہو آکھیا دوستاں کوں چلو آفر ݙے چھوڑاں، کیا یاد کریسن۔ با یار سپورٹ ہی کیتی کرو، ساݙا کوئی چینل پاس تھیوے تے آئے بروفن والا سیرپ بھی مک ڳیا، اوہی 120 روپے دا آندا ہے۔ تے کوئی پاس تھیوے نا چینل یار، دوائی تاں چلو ساݙی تھئی رہسی نا، ٻیا تاں کجھ نہیں، دوائی تاں تھیسی۔ اللہ دا شکر ہے بس یار، اللہ جیویں بیمار کیتا ہے ہݨ اللہ ایندے توں زیادہ ٻئی بیماری نہ ݙیوے۔ چلو اپݨا اندر ٻاہر تھی ٻہنے، ویڈیو بݨا گھنے۔ تے ایہو ہی اللہ دا ڈھیر ڈھیر شکر ہے۔ اچھا دوستو، سراݨا چوا گھدا میں یار، میں تھکا بڑا ہمی، میکوں لڳدا تساں تھکے بڑے وے۔ تے میں یار سراݨا رکھ گھناں، ول تہاکوں ڳالھ نہیں ݙسݨا۔ تے یار تساں لڳدا میں تھکے بڑے وے، تے اڳاں یار تساں آہدے ہو ایویں کھپائی پیا ساکوں، فضول ہے یار، ایں حصے اچ میں ڳالھ ݙسݨی ہے۔ ایں ݙساں، اڳاں ݙساں، جو بھاویں اینڈ تے ݙساں، اتھائیں ݙسیساں ضرور۔ آخری جیڑھی میݙی ڳالھ ہے پئی۔ تے باقی یار، لالا تنویر بھائی کمنٹ کیتی پئے، جیڑھے میں ککڑیں گفٹ کر ݙے۔ لالا تنویر بھائی، پہلے تاں میکوں لڳدا توں مذاق کیتی پئے ہیں، جو مذاق نہیں سہی۔ تاں یار، تیݙے اڳوں کیڑھیاں ککڑیں پیاریاں ہن، تیں ویڈیو میݙی ݙٹھیاں ہوسن ککڑیں۔ تیکوں جیڑھی وی ککڑیں پسند ہن، توں آ کے نپ سڳدیں، اساں حاضر ہیں۔ تے توں آسیں ککڑیں وی ݙیسوں، تیݙی خدمت کریسوں جیڑھی ساݙے کول تھی سڳی۔ تے باقی سارے دوستاں دا وی شکریہ۔ یار، اے میکوں لڳدا پیا ہے، میں تہاکوں ڳالھیں لوائی تاں بڑا۔ اے پائپ ہے ساݙے گھر تیکر، اتھوں تے ایݙے سوزی تیکر۔ اے اڳے اساں گھدا ہئی 1000 روپے دا۔ تے اے ہݨ آ کے ہک ٻیا ٹوٹا گھدا سے، او اے پیو بس موٹر نالوں اے لڳی ہوئی، اندر تیکر ونڄ سڳدا بھائی بندہ، جیویں واش روم تیکر ونڄ سڳدا ہے۔ بھئی دھا شا گھندا بندہ جیویں کھاݙے تیکر ونڄ سڳدا ہے۔ او ٹوٹا ہی 1000 دا ملا، او ایندے کول ڈھیر سارا چھوٹا ہے۔ تے اے تاں جیڑھا ایݙا لمبا ہے نا، 1000 روپے دا ہی ملا۔ پتہ نہیں اڄ کل جیڑھا مہانگ تھیا پیا ہے، اللہ ݙیوے معافی۔ اے یار، تہاکوں آخری ڳالھ ہی ݙسینے، انتظار ہی بندے کوں کھا ویندا ہے۔ تے آخری ڳالھ اڄ ݙسیندے پئے، ݙسیندے پئے، ݙسیندے پئے۔ ݙس ݙیوں؟ ہاں، ݙس ݙیوں۔ یار، لڳدا ہے ٻیٹھے مسن سارے دوست، وے کیویں ݙسے نا۔ ویڈیو پوری ݙیکھݨی نا، ݙسیساں میں ول۔ ویڈیو جلے پوری ݙیکھسو۔ 10 سیکنڈاں دی میݙی ویڈیو ہے۔ منٹ۔ 10 منٹاں دی یار، میں بھل ویندا سیکنڈاں دی آکھ بنا۔ پڑھا ہے تاں یار، ہاں کانا میں۔ 10 سیکنڈ جی شاپ منہ چاندی دب ݙینا۔ 10 منٹاں دی ہے۔ اے ویڈیو پوری ݙٹھی ٻیٹھے وے، میکوں لڳدا میں ہݨ تہاکوں ناں ݙس ݙیواں۔ اے پیا آخری ناں چکور۔ ہݨ جیڑھا وی دوست پوری ویڈیو ݙٹھی ٻیٹھا ہوسی، انہاں اوکوں تاں ساریاں چیزاں دا ناں یاد ہوسی، تے کمنٹ لازمی ݙسݨا وے۔ اے اڄ شامی، اے ہݨ ویڈیو چڑھسی ساݙی دیگر ویلے، راتی ول ٹائم پیا ہے، ول دھمی دی دیوار، ول شام ویلے ہوئی دوبارہ پرچیاں پوسیں۔ ݙیہدے ہیں کیڑھے بھائی دی قسمت نکلدی ہے تے اوندے ناں دی ویڈیو بݨدی ہے۔ باقی سارے دوستاں دا شکریہ ہو ڳیا۔ اللہ حافظ۔